تیمار کن روچی 6 وقت واردنی مجده دار کن ماستر بیت پیتی پر صلاح الگار کن پتوتی مالا یا محمدی دات نکن آجیان پنڈگی یہ مات لکن لکمہی شات و یک پسی حیرات نکن غیر سنٹ کے بچہ دی کسی دات نکن یا رو بچ گروناک بھی چوتی دنیا آئے گلا مات پیت پیران کابتگان پوشتے گندلا باشدو تننا سکنا کونڈا مدلا بڑا لازم نہیں بچہ کہ دوری بدا میں جنگلا نوگرہی کاٹارا عجاب استاد جوان کن پل برچان کن پل کو سبزی مان کن ورنائی پنجگا شیپی تو 1000 پہر شان کن خاطری نیستے کہ منا یکی زیان کن ہر بک راج ٹکران بیرو ہون بید برات ہماہیں کہ صدق دل براتا گون بید ہنز بگا سارے یہ وکے نندی یگورا مرگ اندیشہ چیردہ چمان چادرہ بڑا بیدلین چوک مبا مرات ہم ششگانا مبا چمادرہ ایک متو آٹی برتگا شاہیں قادرہ براتی کہ دیر بھی چوتی براتانی گورا آہن چو گیر بھی کشتی من البوگیں ذرا پادی لوہاں چو بوجی کے لوہیں ننگرا احمقین دوری ریشکان پوشتا چو ہرا او بربرا بازی نیندی مزاروں پالا مسرا یہ دہیں گالوں پر ہمیں ترزا گوشتگان میں کہ تی پیریں آدگر جاہا نشتگان بلے شر ہماہا کہ کردگار بشی کاری کتی چوٹاو ریش بروت مچاچ بیروان اسی پک چے نامردہ زتے در شہرتاو شمسار احمد دیوانا چھتے تام پدی روچے آدمیاں عبرت کتے لاجے جوتان کے گھر کسی چادم دور کن وشتی بچی اگر عاشق بھی بجنیے نے پھر مولا کانگو ہما جن کا چیر سار تا 1 سالی و 2 سالا ہنچ بھی شیر پر شکار گوڑ چے 1 سالا سازت جن کا مندر ہنار او بچک تو نشتگے لوگا نیتی سودایا بسار تاوچدا کر کرو برو پا ملکی دگار بزا مکان ڈانی وارنائی درات کے چادری باستا 2000 شاور جن کا باستا کو ہمائی بیامن دوست ببا بڑا جان مزان لاجیں گوشتی ہماہیں کہ چشیں کار نکن دل سنیں جودا وطیگا موٹو شمسار نکن واد گوھارانی شگانا ہج بھی گوا وہ پار نکن. السلام علیکم.